السلام علیکم. وعلیکم السلام. حج صاحب کیا حال ہے؟ سہی ٹھیک ہے بھائی الحمدللہ. کیا کاروبار زمین چمین رڑ بنا ٹھیک ہے الحمدللہ سہی الحمدللہ. میں اٹھ کھڑا تھوڑی دیر گال کرنی تارے نال. حج صاحب حکم کرو. گال یہ ہے کہ تواڈے بارے جڑا میں غلط سنے میں کیا سنے میں تارے بارے باسو کو چھوڑو تسا جڑا نا ایویں کیتا کرو چنگا رقبہ ہے تہاڈا چنگی پراپرٹی ہے سنے تسا غریبوں کو حق نہیں دینا زکات کڈی کرو کوئی میں کو لگ دے کنجوس دا کچھ کرنا پوسے ہن تے چلو ایندا بندوبست ور کرے نا ہن میں اللہ سیاں کیو جڑا زمیندار ودے نا کنجوس بندا ہے اے تا کہیں کو کچھ دیندا نہیں میرے سونے مولا اگر میں کو تو لاکھ روپیہ دے ویاں نا تے میں او غریباں وڑا دیواں غریباں کو دے دیواں اللہ سیاں میں کو کتھوں لاکھ روپیہ دے دے میری دعا سن گئے وڈا حجی پڑدیا جندی ایمانداری دے تھا پیسے سڑ تے دے دے وڈا ایماندار پڑدیا او واہ میرے سونے مولا تو میری جلدی دعا سن گئی تھی میری شکایت کرے سا کیا تھی جی حاجی صاحب نہیں پیسے میں چاہ کے یار یہ نہیں تھی سکتا یار حاجی صاحب پیسے نہیں چاہ سکتے وہ پریشان سے ہو جاؤں بوں او کجو دیکھ دا اج کل او ہن بتا گنو اگے السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے جی ٹھیک ہو او ذمہ دار صاحب کیا حال ہے اپنا حاجی نہیں حاجی جی لاکھ بچے کی دینے کولو چوندا پریشان ودے کول ہوگا اچھا پتہ کرو ہندے کول اگلی گاڑی ایڈریس سی کو کیویں تے کیا دی جی وال دسو جی کیا صاحب میرا لاکھ روپے دے تے حاجی صاحب چاہ کے دینوں دے دین یار حاجی صاحب یہ سمجھا کیا نہیں یار چلو گھنا ور مجھے فیصلہ کریں گے ٹھیک ہے چیئرمین صاحب موبائل ہوئے الزام لائے حاجی تے چھڑائی بدنام کرنا چاہندے حاجی صاحب کنجوس جی ہاں جی ایو جی ماں کرنے سے حاجی رام نے دکھنے سے ہی میرے لاکھ روپے سے چاہتے تھے ایسا ہی میں تو پیسے گھوم چھن وہ میرے پیسے چاہ گئے نمبردار صاحب ایک نمبر دا بھائی ماں چٹا ننگا بندا ہے اوکا ایک نمبر دے کوڑ میں باد تے گنڑیاں کوڑ دے باد تے مرے دے ایک نمبر دا کنجوس بندا ہے ہی دی گال تساں مان گئے نمبر ہن جڑا میں موبائل تے ودا نا تساں دیکھ رہے کنجوس کھیسی جو اے موبائل ہی میرے ہے ہاں سی ہاں چیئرمین صاحب موبائل ہی میرے ہے اے جڑا میں موٹر سائیکل تے چڑھ گئے نا اے وی کھیسی میرے ہے ہاں سی چیئرمین صاحب موٹر سائیکل ہی میرے ہے سی ایک نمبر دا کوڑا بندا تواڈے سامنے دیکھو موبائل میں چے ودا میڈا ہے موٹر سائیکل تے میں آیا میڈا ہے ایک نمبر دا جھوٹا بندا ہے سمجھ آئی کو اے خود جھوٹا ہے او جھوٹا نہیں دکھ رہا ہے صاحب کو موسم بندا سارے لاگے دا یار تو پھر نہ جا میں کو بیسا کروا ہمارے نمبردار دے سامنے کوئی ہوش کرے ہن جلد الزام لاڑی دیتے جلن اے صاحب کل کیا تھی گئے صاحب کو پتہ بھی ہے لاکھ روپے میڈا ہے موبائل مہربانی کاچا میں تو مان گیا باقی تو حاجی تے میں کو ڈاڑا سبق سکھائے
چیئرمین کو بےستا کروائی علاقے کو بےستا کری میں کون دیا تو ما جو غلطی تھی گئی صاحب تیری گال ٹھیک ہے پیسے تے دے آرڈر تے کسے دے وہ پیسے دا میں پتہ ہے تو ہن توبہ تے تھی اللہ کو اللہ دی نا شکر کرے نے تو اتنا تیرے کول مال دولت ہے تو غریب کو زکات دی کر زکات کڈی کر اپنے مال تو تو میرے وعدہ کرے نے اللہ دے سامنے توبہ تے تھی تو میں تیرا سارا کتے کو بلا لینا میں وعدہ کرے نے میں تو کہتا ہوں اپنی زکات کٹھے اللہ تے خوش رہے